چخا بد قسمت یم شک میں پخپل زان پیدا شی چیز یار کم بیا شپک سو یاران پیدا شی خا بد قسمت یم شک میں پخپل زان پیدا شی چیز یار کم بیا شپک سو یاران پیدا شی بسر سے بے بدے دور کے غزل لکل بی خی کو پر دے چیز یو ایم بی رستہ شاعران پیدا شی اے پدے دور کے غزل لکل بھی خکو پر دے چیزے یو ایم بی آئی روز تا شاعران پیدا شی او مڑا کشمیر زادہ ول سا دم رگران خونو دی چی 313 زادہ مسلمانان پیدا شی او دودرے شیرونا چی کلی وطن کے غریبائی سمی سا پیڑے راکڑے ال تک ہم مسافرائی سمی سا پیڑے راکڑے کلی وطن کے غریبائی سمی سا پیڑے راکڑے ال تک ہم مسافرائی سمی سا پیڑے راکڑے دا خان بچی تا پاکتر کے خپشوے اوما پدوارا مخمی آبائی سمی سا پیڑے راکڑے واخلا دا جی دا ڈوڑائی اوخرا خو خبر شوے گنا زما کاکا پا دے ڈوڑائی سمی سا پیڑے راکڑے دو درے شیرون نور ہم چے محبت سیواشی سم دا اندازے نوزی چگ میں ہم دا چاد نم سر دخلے نوزی چے محبت سیواشی دیر دا اندازے نوزی چگ میں ہم دا چاد نم سر دخلے نوزی چے زڑے خشو زڑے میں خشو دا واقعار میں ہوشو کپختنے دا دیوست دروازے نوزی